Herzlich willkommen bei Lektion 13, Teil 2. Teil 2 ist sehr wichtig. Teil 2 من الأجزاء المهمة جدا لأنه هنتعرف فيها على درس من الدروس اللي بيتلخبط فيه كتير من متعلمي اللغة الألمانية. Und das ist, also das Thema ist die Wechselpräpositionen. الموضوع das Thema الوكسلpräpositionen وهنركز النهاردة على حالة الداتيف. طيب إيه هي الوكسلpräpositionen أصلا؟ Was sind die Wechselpräpositionen؟ Die Wechselpräpositionen يعني حروف الجر المتغيرة. طيب متغيرة بأنهي معنى؟ متغيرة بمعنى إن هي بتيجي ساعات مع حالة الداتيف وساعات تانية بتيجي في حالة الأكوزاتيف. تمام؟ البريبوزيشنين أو حروف الجر في الألماني متقسمة لأكتر من قسم. أوكي؟ في منهم الوكسل بريبوزيشنين اللي هي لسه اتكلمنا عنها دلوقتي. في بريبوزيشنين بتيجي بس مع الداتيف وفي بريبوزيشنين بتيجي بس مع الأكوزاتيف وفي بريبوزيشنين بتيجي مع حاجة كده تانية اسمها جينيتيف بس دي لسه مش دلوقتي خالص. تمام؟ فدي تقسيمة الحروف الجر في الألماني. طيب احنا هنستفيد ايه بقى من الجراماتيك ده بتاع النهارده؟ Was ist unser Ziel? Unser Lernziel, زي ما اتفقنا. Wir können beschreiben, wo etwas ist. هدفنا النهارده ان احنا نعرف نوصف الحاجه الفلانيه موجوده فين. مثلا لو انا عايز اقول انه الكوبايه على الترابيزه. تمام؟ الترابيزه also der Tisch. احنا اتفقنا ان كل نومن في الالماني كل اسم في الالماني بيبقى ليه ارتكل. عشان الجمله تبقى جراماتيكالش صح، يعني عشان الجراماتيك بتاع الجمله يبقى صح، الارتكل ده بيتغير من حاله لحاله، فساعات بيبقى في حاله الاكوزاتيف، ساعات بيبقى في حاله الداتيف وهكذا. ده عشان تبقى الجمله يعني نحويا صح، نحويا بالظبط جراماتيكالش. اوكي طيب دلوقتي مثلا زي ما اتفقنا عايز اقول مش حاجه على الترابيزه، عايز اقول مثلا انه انا موجود في السوبر ماركت او المسجد امام قسم الشرطه، اي يعني اي شيء عايز اوصف فيه مكان شيء او اي جمله عايز اوصف فيها مكان شيء. خلاص هنا هنستخدم الوكسل بريبوزيشنن على طول، بس هنا هتبقى في حاله الداتيف. طيب نشوف الاول Was sind überhaupt diese Wechselpräpositionen? Ich hier bei Wechselpräpositionen an hier, an hier haben wir in, sprechen Sie bitte nach, okay? In, über, neben, vor, auf, an, hinter, unter, zwischen. Also, wir sprechen jetzt im ganzen Satz. هنتكلم دلوقتي im ganzen Satz. Für جملة كاملة. طيب. Hier ist eine Frage. سؤال. Wo ist der Junge? Wo ist das Mädchen? Der Junge, يعني الولد, plural, die Jungen. Das Mädchen, Bind, plural, hohe, hohe, die Mädchen. Und noch, das ist hier der Karton. Karton, Kartone und Plural die Kartons. Okay? طيب. Bild 1. Das Mädchen ist in dem Karton. في الكرتونة. Das Mädchen ist über dem Karton. Über dem Karton معناها ان هي ايه؟ ان هي فوق الكرتونة. مش عليها بالظبط، عليها بالظبط هنجيلها هنا اللي هي auf. تمام؟ über يعني لازم يكون في مسافة. زي بالظبط الفرق ما بين فوق الكرتونة وعلى الكرتونة. اوكي؟ das ist der Junge, ne؟ ده مش ده ولد. Der Junge ist neben dem Karton. ولو تلاحظوا هو أنا عمالة بقول إيه؟ dem Karton، مع إن هي أصلاً اسمها der Karton. بس عشان هنا دي حالة الداتيف اللي بنتكلم عليها. اوكي. بجانب neben wo ist غالبا دي das ist ein Mädchen. اوكي also das Mädchen ist vor dem Karton امام الكرتون.
Das Mädchen ist auf dem Karton. Alle. Der Junge ist an dem Karton. يعني إيه an دي بقى عشان دي ليها قصة شوية. An دي إحنا في العربي بنقول هنقول عليها على. تمام؟ لكن هي في الألماني مش بمعنى على اللي هي auf. An دي معناها إيه؟ معناها حاجة كده زي يعني لامس الشيء. يعني مثلا لو دي كارتون اهو الولد ساند على الكارتون فهو steht so an dem Karton هو مش قاعد هنا auf also auf ist hier بس هو مش auf هو ساند على الطرف بتاعها فدي اسمها an مثلا نفهمها افضل من البايشبيل ده في البايشبيل في المثال بتاع الحيطة مثلا لو أنا بقول في العربي هقول إيه؟ هقول الصورة متعلقة على الحيطة بس في الألماني مش بيقولوا auf der Wand حيطة ممكن نكتبها هنا also حيطة يعني إيه؟ يعني die Wand تمام؟ die Wand plural die Wände حيطة حائط حوائط طيب فهما في الألماني مش هيقولوا das Bild ist auf der Wand. لا، هيقولوا das Bild ist an der Wand. لأن هي مش على الحيطة بالمعنى ده، مش هتنفع أصلاً، هي الحيطة يعني عمودية، تمام؟ والصورة متعلقة سندة كده عليها. يعني هما محسوكين شوية في اللوجيك بتاعتهم. بس فدي الفكرة بتاعت an، تمام؟ برضو من الحاجات المهمة اكتبها برضو بس هنا ممكن اكتبها تحت شوية لو انا عايز اقول مثلا ان انا قاعد على الكرسي ثانية واحدة اختار بس القلم اوكي مثلا لو انا بقول مثلا der Junge sitzt an dem Tisch اوكي عشان دي برضو من الحاجات اللي بنلخبط لو انا مثلا قاعد وقاعد على السفرة مثلا وباكل تمام فأنا بالعربي قلت قاعد إيه قاعد على السفرة بس هي في الألماني عمري ما هقولها auf على السفرة دي معناها فوق الترابيزة بتاعة السفرة ذات نفسها إنما أنا ببقى قاعد على الكرسي ich sitze auf dem Stuhl okay أنا ببقى قاعد على الكرسي auf dem Stuhl لكن أنا ببقى ساند كده على الترابيزة بمحاذاة الترابيزة شوية فدي اسمها إيه؟ an dem Tisch أتمنى الفرق يكون واضح بس هنا بيبين قوي الفرق ما بين auf و an auf dem Stuhl أنا فوقيه حرفيا فوق الكرسي لكن an dem Tisch لأن أنا مش قاعد على الترابيزة من فوق أوكي؟ super طيب jetzt wir waren أوكي wir sind hier Wo ist der Junge? Der Junge ist hinter dem Karton. Wara. Der Junge ist unter dem Karton. Dacht. Das Mädchen ist zwischen den Kartons. Ma bin el kartontin dur. Okay? Ana bas hena aizin in ehna kuna na'arif ma'ayni el präpositionen di. Okay, machen wir weiter. Nekammel. Sie haben hier wieder ein Bild. Und Sie sollen die Sätze ergänzen. Ergänzen يعني إيه؟ تكملهم. Okay? Complete. تكمل الجمل. Wo sind die Bälle? الكور فين؟ Ergänzen Sie. Okay? هتكمل. Stoppen Sie jetzt bitte das Video und ergänzen Sie die Sätze. تمام؟ هتوقف الفيديو وتكمل الجمل. Hier unten haben Sie die Präpositionen. عندك هنا كل Präpositionen. انت هنا بقى بتدرب نفسك على ايه معناها ايه يعني ايه zwischen يعني ايه انت يعني ايه über تقدر ان انت ترجع للفوليه اللي فاتت الاول تذاكرهم وبعد كده تيجي تعمل الايبوك دي اوكي ich fange jetzt an انا هبتدي بقى على طول Satz 1 Ball 1 das ist hier Ball 1 ist neben dem Schrank جنب الشرانك جنب الدولاب ده كلمه مش جديده Okay, wo ist Ball 2? Ball 2, hier, das ist auf. Ups. Ball 2
ist auf der Couch. Alla Couch. Ismail. El Kanaba. Okay. Ball 3 ist, hier ist Ball 3, in dem Schrank. Ball 4 ist hier unter der Couch. Ball 5, das ist neben. Ach so, ich habe hier kein Neben. Oh, eine Hinama. Man sieht aktiv neben. Entschuldigung. Dann schreiben wir. Also. Oder Moment, nein. Ah, Entschuldigung. Ball 5, das ist nicht, ja, das ist hier an die Zwischen. So. Okay, also Ball 5 ist es schon neben der Couch. يعني ممكن أقول هي neben Gambel Couch, بس هنا يعني هم قصدهم zwischen. Okay, هي اللي فضلنا. Ball 5 ist zwischen der Couch und dem Schrank. Die أخرت اللي ما يكملش قريت الجملة. Okay, Ball 6 ist hinter dem Schrank. Ah, da ist Ball 6. Ball 7, wo ist Ball 7? Ja, hier. Genau. Ball 7, es ist über der Couch, vor der Couch. Ball 8 ist an dem Schrank, Schrank. Und Ball 9 ist vor der Couch, amam der Couch. Okay, das ist nicht schwierig. Da misch sob. Schwierig. Ich schreibe. Okay, also der Satz war, das ist nicht schwierig. Das ist so. Okay, weiter. Jetzt, Sie hören dieses Gespräch noch einmal. Wir haben das Gespräch einmal gehört. Sie hören jetzt noch einmal und da sollen Sie oder da kreuzen Sie bitte an, was ist die richtige Antwort. هتعلموا انتو تسمعوا ايه. تسمعوا انهي Artikel من الاثنين. Okay? Ich lese zuerst die Sätze. هقرا الاول الجمل. ونشوف كده حبة كلمات من الكلمات الجديدة. Okay, Nummer 1. Das ist in der oder die Stadtmitte. Die Stadtmitte معناها ايه? معناها وسط البلد. Ein Beispielsatz. ممكن اقول انا سكن في وسط البلد. Ich wohne in der Stadtmitte. طيب, كلمة تانية, ein anderes Wort für Stadtmitte ist das Stadtzentrum. برضو, Stadtzentrum معناها وسط المدينة برضو. فمثلا, أنا دلوقتي في وسط البلد, ich bin jetzt im Stadtzentrum. Okay? Also, ach, das Maritim ist im Zentrum oder in das Zentrum, ja, zwischen dem oder der Bahnhof und dem Dom. Andi hina kilma gedida, der Dom. Der Dom, yani kathedraia. Das ist ein Dom, marufa awi für Köln, der Kölner Dom. Und ich sage, der Kölner Dom ist riesig. Riesig, ma'aneha, huge, imlaq. Okay? Min el kanais al-kibira awi. Okay, und dann die Ampel an, der oder die Ampel, fahren Sie nach links. Die Ampel ist auf dem Murur, مثلا ist auf dem Murur Beuser, die Ampel ist kaputt. يعني باللغة السهلة. Okay, dann vor dem oder das Restaurant fahren Sie nach links oder, Entschuldigung, fahren Sie nach rechts. لا بس في حاجة أنا طنشتها بالضبط هي عشان نيجي عند بركة نمرة 4 dann kommen sie unter eine oder einer Brücke durch. هنا برضو نيجي الكلمة مهمة die Brücke. Die Brücke يعني إيه؟ يعني الكوبري. مثلا بشاور على البركة بقول die Brücke ist dort. على فكرة هو الكوبري هناك هو. أوكي؟ وبعدين عندي آخر حاجة an die oder den Cafés fahren Sie vorbei. Verb vorbeifahren, das ist auch trennbar. Damit der Fall in Beton kossen. Achadnehum, toi. Yani, ich vorbeifahren. Lama ul, مثلا, fahren Sie
an ماكدونالدز فوباي، يعني ايه؟ معناها تعدي، يعني هتسوق وتعدي وما تقفش، تمام؟ دي معنى فوباي فارن، خلاص. يعني انا مثلا بوصف لك الطريق، فهقول لك انت هتمشي على طول وبعد كده هتلاقي مش عارفه مستشفى ايه، وهتلاقي نفسك عديت على ماكدونالدز وبعدين هتلاقي المدرسه، فعديت على ماكدونالدز، دي زي فارن ان ماكدونالدز فوباي. اوكي جوت، jetzt hören wir. Aufgabe 5. Kennen Sie das Hotel Maritim? Das Maritim? Ach, da sind Sie hier aber ganz falsch. Das ist ja in der Stadtmitte. Ach, das Maritim ist im Zentrum? Ja, zwischen dem Bahnhof und dem Dom. Und wie kommen wir dahin? Also, jetzt wenden Sie zuerst mal. Und dann fahren Sie 1 Kilometer zurück. Einfach zurück? Immer geradeaus? Ja, genau. Immer geradeaus. Dann kommen Sie unter einer Brücke durch. Und dann... Warten Sie mal. Unter einer Brücke? Ja, ja, die Brücke. Die haben wir gerade schon mal gesehen. Ah ja. Und gleich hinter der Brücke ist eine Ampel. An der Ampel fahren Sie nach links. Nach links. Mhm. Dann sehen Sie eine Bank und ein Restaurant. Und jetzt? Achtung! Vor dem Restaurant fahren Sie nach rechts. Vor dem Restaurant nach rechts? Richtig. Dann sind Sie in der Altenburger Straße. Da sind viele kleine Cafés. An den Cafés fahren Sie vorbei. Und dann sehen Sie ihn schon, den Dom. Und das Hotel Maritim? Das ist auch dort in der Nähe, gleich neben dem Dom. Super, sehr nett. Vielen Dank. Kein Problem. Schönen Tag noch. Tschüss. Hast du gehört? Ja. Warum schaltest du denn den Navi wieder an? Jetzt wissen wir doch alles. Also. Zuerst hier wenden. Bitte wenden Sie. Und jetzt geradeaus und nach 1 Kilometer... Nach 1 Kilometer bitte links abbiegen. Nach 800 Metern bitte links abbiegen. Also, طلع الراجل هو اللي عنده حق، هو والنافيجيتور وهي اللي بتفتي. Okay. Jetzt kreuzen wir an, was ist richtig. Sie können aber noch einmal hören. Kein Problem. ممكن تسمعوا تاني. و أنا هعلم على طول. Okay, also, bei Nummer 1. Sie hat gesagt, das ist in der Stadtmitte, ist im Zentrum zwischen dem Bahnhof und dem Dom unter einer Brücke durch. An der Ampel fahren Sie nach links vor dem Restaurant und an den Cafés fahren Sie vorbei. طيب كل ده بقى كان حالة الداتيف اللي احنا اتكلمنا عنها. طيب نحاول نفهمها. اوكي دلوقتي بقى داتيف مت دن وكسل بريبوزيشنن، هنحاول بقى نفهم قصة الداتيف دي ايه. طيب هنا عندي التابلة فيها مجموعة او الارتيكل الادوات العادية بتاعتنا، دي بانهوف داس زنتروم دي بروكة بلورال دي كافيز او دي كندا. طيب اول حاجه لازم نعرفها انه في حاله الداتيف دي اولا انا بستخدم السؤال فو، تمام؟ انا عندي صيغتين للسؤال عن المكان بالالماني، لا اما فو
لإما وهن. أوكي؟ حاجة للفرق ما بينهم حالا. بس أول حاجة نعرفها إنه الداكتيف بسأل عليه بفو. أوكي، طيب إيه اللي بيتغير في حالة الداكتيف؟ الدا والداس بتاخد أم، فبتبقى ديم، أينم، ماينم، زاينم، وهكذا. الاثنين هم زي بعض. الدي بتاخد ديا، يعني دي كانت ديا الارتيكل الأصلي، لكن هنا الديا دي مجرد التغير بتاع الدي في الداتيف، يعني بتاخد أغ. هتاخد ديا، هتاخد أينا، هتاخد ماينا، هتاخد داينا، وهكذا. طيب الدي بلورال، عندي مثلا هنا دي كافيز أو دي كيندا، بتاخد إيه؟ بتاخد دين بلس ان. طب هنا في حاجة بتلغبط، إن إحنا في مرة أخدنا الدين دي لما أخدنا الأكوزاتيف في درس من الدروس في A1-1، قلنا إنه الأكوزاتيف ما بيتغيرش فيه أي حاجة خالص إلا إن الديا بتبقى دين بالان، تمام؟ طيب دي بقى دين برضو، بس غير بتاعة الأكوزاتيف. دي دين بتاعة الداتيف بتيجي بس مع البلورال، دين بتاعة الأكوزاتيف بتيجي مع ديا تبقى دين، دين بتاعة الداتيف بتيجي مع البلورال وبزود عليها اكسترا ان. يعني ايه؟ يعني انا عندي مثلا دي كيندا، ففي الداتيف هقول مثلا ايش بن باي دين كيندان، وده ايش بن ميت دين كيندان، زودت ان. الان دي مش بزودها في اي حاجة خالص غير في الداتيف مع البلورال، تمام؟ طيب اتفقنا انه الداتيف كده كده مش، او البلورال كده كده مش بياخد عين، تمام؟ لكن بياخد داين وبياخد ماين وكل حاجة، فهتبقى ايه؟ هزود الان، هتبقى داينن، ماينن، وهكذا. طيب هنا مثلا لو تلاحظوا كافيز مش هينفع ان انا ازود لها ان، لان هي this is eine Ausnahme، ده يعني ده exception، ده استثناء، تمام؟ انه كافيز ده طالما منتهية بس، فمش هينفع اقول كافيزن، يعني كلمة مش هينفع، تمام؟ فهنا ده this is eine Ausnahme، ده استثناء. طيب نكمل. اوكي دلوقتي عايزين نفرق ما بين، او نحاول نفهم المنطق بتاع الفو ده والفوهين في الالماني. الفوهين النهاردة انا ماليش دعوة بيها، لكن انا بس عشان عايزة ابين الفرق ما بين الاثنين، لكن دي حاجة هناخدها بعدين، تمام؟ طيب اول حاجة عندي هنا اهو جملتين، عندي einmal wir spazieren im Park. لو هسأل هنا بفو، يعني هقول ايه؟ ممكن نعمل هنا السؤال مثلا الأول، wo seid ihr؟ انتوا فين؟ wir spazieren im Park، احنا بنتمشى في البارك. طيب هنا عمري ما هسأل بwo لو انا عايز اقول انتوا هتروحوا فين، مش انتوا فين، انتوا هتروحوا فين النهاردة مثلا، هنا مش هسأل بwo، هنا هسأل بwohin، wohin geht ايه، انتوا هتروحوا رايحين فين، تمام؟ في جين انس كينو. بالفصحى ممكن يبقى في فرق واضح، هنا هتبقى اين، اين انتم، هنا هتبقى الى اين انتم ذاهبون او كده. اوكي طيب دلوقتي الفكره برضو في حاجه، انه الدوائر دي معناها ايه؟ انتشولدكم انه الفو بتبقى ان انا موجود في اطار، يعني انا موجود في مكان، تمام؟ خليني اقول مثلا ان احنا دي spazieren im Park، انا عادي ممكن اكون بتحرك على فكرة، مفيش مشكلة، لانه هو في ناس دايما بتقول ايه الفو يعني السكون والفوهن يعني الحركة، ده مش صح قوي، تمام؟ لانه لما بقول دي spazieren im Park هو actually مش وضع سكون، احنا بنتمشى. اوكي لو انا بقول مثلا الكوباية على الترابيزة، تمام مفيش مشكلة، ده وضع سكون، تمام؟ لكن لما بقول ان احنا بنتمشى في الجنينة، فهذا مش وضع سكون. لكن هو الفكرة في الفرق ما بين vo و vohin، انه الvo بتبقى لإما وضع سكون، يعني مثلا حاجة على الترابيزة موجودة
اوكي، او مثلا الصوره على الحيطه وهكذا، او بكون ال او يعني حتى لو في حركه لكن الحركه بتبقى في اطار. تمام، فمثلا احنا بنتحرك اهو بس احنا لسه في البارك، ما رحناش حته تانية. الفرق ممكن نفهمه دلوقتي، لما بقول بيجين ان سكينو فانا هنا بتحرك ما بين نقطتين، بيبقى دايما عندي ا و ب. تمام، فمثلا ا انا هنا، ايش بين هي مثلا تو هاوز، انا في البيت. ب هي السينما، فانا رحت من البيت للسينما فبقت فوهين، الى اين. تمام، بس فاللي احنا عايزين نعرفه دلوقتي انه الداتيف بستخدمه مع الفو. طيب الفو دي معناها ايه؟ عشان احنا بالعربي على فكرة ممكن نقول على الاثنين، ساعات ممكن نقول على دي اين، وممكن ساعات نقول على دي اين، على حسب يعني. هنا ممكن تبقى الى اين وممكن تبقى اين. يعني مثلا لو انا عايزة، لو انا بقول مثلا مثلا اين تضع الكتاب، انا ما بقولش الى اين ستضع الكتاب، بقول اين ستضع الكتاب. تمام، لكن في الالماني هي اكتشلي هتبقى فوهين، مش هتبقى فو. بس ده مش موضوعنا دلوقتي، ده حاجه لسه يعني القصه بتاعه هتحط الكتاب فين وكده، ده غالبا لسه اتس واي. تمام، لكن هنا في ا اينس اللي يهمني انه الفو انا ببقى بتكلم في نفس المكان، يعني انا بتحرك مثلا في نفس المكان، او انا موجود في مكان معين، سواء كان وضع سكون يعني انه الحاجه مثلا محطوطه، مثلا انا قاعد على الكنبه، ده وضع سكون، او ان انا حتى لو بلعب بتحرك بعمل اي حاجه يعني فيها حتى حركه، لكن برقص مثلا، اي حاجه فيها حركه لكن في مكان، في الاوضه، في الجنينه، في البيت، طالما انا في اطار، يعني في اطار كده حواليا، ما اتحركتش ما بين نقطتين، ما بين ا و ب. تمام، طالما كده يبقى انا هسال بفو وهتاخد حاله الداتيف. طيب لو في حركه من ا ل ب دي هتبقى فوهين، بس انا مش موضوعنا دلوقتي، مش هنركز عليها. اوكي طيب الفيكسل بريبو، يعني انا رغيت كتير بس عشان ببقى حابه اتاكد ان كل حاجه يعني واضحه. طيب الفيكسل بريبوزيشنين برضو احنا خلاص اخدناهم في الفوليه اللي فاتت، بس عايزه ازود حاجه هنا، لان انتوا هتلاحظوا ان ساعات كتير بتلاقوا كلمه ايه، حتى شفتوها في الجزء اللي فات، كلمه ام. تمام، ام دي يعني ايه؟ يعني ان ومعاها ديم، فبختصرها بقول ام. طيب ان ومعاها ديم، بختصرها بقول ام. مبدئيا كده هنجي لها، هنتدرب عليها في الفوليه اللي جايه. طيب لو في حاجه مش واضحه، das können Sie gerne in die Kommentare schreiben، ممكن تكتبوها في التعليقات. بس ده فيما يخص الجزء ده، من عشان الموضوع ده كبير، فيما يخص الجزء ده من الدرس بنكتفي بس بان انا اكون عارف ان فو دي معناها ان انا لا اما وضع سكون، حاجه موجوده في مكان مش بتتحرك، او لو فيرب في حركه زي spielen، زي spazieren، زي مثلا تانسن، حتى لو في حركه لكن تبقى لكن الحركه موجوده في نفس الاطار، في نفس الدايره دي. تمام، طيب wir haben hier eine Übung، ergänzen Sie den Artikel. تمام، هنا هتكمل بس الارتيكل، ايه الارتيكل الصح؟ احنا كل الكلمات دي اخذنا الارتيكل بتاعها، das restaurant، der dom، بنك ما اخذناهاش بس ممكن تكتبوها دي بنك، بروكه اخذناها دي بروكه، وامبل دي امبل. stoppen Sie bitte das Video und versuchen Sie diese Übung jetzt zu machen. توقف الفيديو وحاول تعمل الأوبونج دي. طيب jetzt ich schreibe. okay also ich lese erstmal vor. entschuldigen Sie bitte, wo ist denn hier die Polizei? die ist ganz in der Nähe. اخذنا in der Nähe يعني قريب. neben dem Hotel Globus. لأنه أنا هنا بسأل wo ist die Polizei؟ سكون، موجودة جنب الهوتيل، ما اتحركتش، ده وضع سكون. اوكي طيب دلوقتي und das Hotel Globus،
Das ist vor, wo ist das Hotel Globus, das Restaurant, das betibt dem. Das ist vor dem Restaurant. Okay, und das Restaurant zur Glocke, das ist zwischen Mabin, dem Dom und die, betibt der Bank. Wada sukun. Und wo ist der Dom? Na, dort schauen Sie gleich hinter die Brücke, Dativ der Brücke. Wo ist der Dom? Danke. Und gibt es hier auch eine Post? Eine Post, ja, eine Magdaberit? Ja, gleich dort hinweg an, wo ist die Post? Die Ampel, an der Ampel. وأنا هنا معناها بمعنى عند يعني. تمام؟ يعني اللي هو هتلاقي الأمبل مثلا واخدة ناصية والبوست على الناصية بتاعت الأمبل. اوكي، jetzt sprechen Sie nach. هتقول ورايا أغلب الكلمات دي مش جديدة بس خلينا نتدرب عليهم. Der Park. جنينة واضحة. Der Turnsaal. Turnsaal, die Gedida, bedeutet معناها صالة الجمباز أو كده. يعني صالة الجمباز وساعات بيبقى فيها بقى باسكت وبيبقى فيها أكتر من حاجة يعني. بس تورن ده معناه لعب الجمباز. أوكي. Der Wald. الغابة. Der Garten. واضحة. جنينة. Der Supermarkt. دي مش جديدة. Die Klasse. فصل. Die Schule. مدرسة. Die Stadt, Medina. Die Kirche, Kinisa. Die Moschee, Gema. Das Zimmer, Hugra. Das Geschäft, Mahal. Das Haus, Wodah. Das Schwimmbad, Swimmingpool, Hammam al-Sibaha. Das Museum, Matraf. طيب دلوقتي استفراغة wo bist du هو هنا مسهلها جدا يعني هو كتب لك ده ودي وداس احنا بس عايزين نتدرب فمثلا انا بسألك انت موجود فين دلوقتي ده dann sagen sie ich bin im Park ich bin im Turnsaal ich bin im Wald immer hier in dem ich bin im Garten ich bin im Supermarkt طيب das نفس الحكاية ich bin im Zimmer Im Geschäft, im Haus. Ich bin im Schwimmbad. Für Hammam al-Sibaha. Ich bin im Museum. في المتحف. Okay, نيجي هنا عند دي بتبقى der. Ich bin in der Klasse. Ich bin in der Schule. Ich bin in der Stadt. Ich bin in der Kirche. Ich bin in der Moschee. Okay, also. Da kommen wir zum Ende. Wir sind fertig mit Teil 2. Wenn Sie noch Fragen haben, dann schreiben Sie diese Fragen gerne in die Kommentare unten. Das war zu viel. Deken كتير قوي الدرس ده شويه يعني من الحاجات اللي بتحتاج تدريب كتير. Hier haben Sie Hausaufgaben und zwar das ist Seite 6 كلها im Arbeitsbuch und Seite 7 Nummer 4 und 5. Okay, dann bis zum nächsten Video.